وش لعبة الدري هذا؟ انا مستحيل نمثله، نبخص بروحي. عسل، علاه تحلي الباب على الغرباء؟ شحال مرة وصيتك؟ بصح انا المديرة عادي. لا مش عادي، مديرة قليلة الادب. وش هذا؟ وش به الفريجيدار معمر برفيس؟ الاكسجين هنا بالصوارد، يا ربي زرقت، خليني نخرج لل couloir ونجم هوا بلاش. يا وليدي صورني مع الرفيس. ايوه، زيد وحده. عمي عندك شيكولا نمدها البطبطة؟ يا ربي نسيت السيناريو. حق انا عندي الزهايمر وما حفظتوش اصلا، كيفاش ندير دركا؟ شكون انتوما؟ واش ديروا لهنا وكيفاه دخلتوا؟ احنا فرقة مسرحية. كذاب هذا، كذاب من دين. اسمح لي خويا كي دخلنا طول، بصح ما لقينا حتى واحد قدام الباب. لا لا عادي، مرحبا بكم، نستنى ونعيط للمديرة. واو بابا، توقعت الخطة تاعك تفشل بصح نجحت، حلمي نمثل في المسرحية. وش لعبة الدري هذا؟ انا مستحيل نمثله، نبخص بروحي. واش راح نديرلك انا؟ هذا الحل الوحيد. ياك حبيتي تجي مع بنتك مالا مثلي. كنا نستناو فيكم، تفضلوا معايا الغرف تاعكم، راح تبقاو معنا حتى الغدوة وتديروا المسرحية في الاستقبال تاع الطلبة. حضرة المديرة، حبيت نقولك بلي انا طالبة هنا، مانيش من الفرقة المسرحية. ما كاش مشكل، هيا تفضلوا معايا. خلاص وريت لكم الغرف نتاعكم، من بعد نجيب لكم السيناريوهات. نستأذنكم انا حنمشي. واو البيت شحال شابة، تبرق وترعد من نظافة. يا احفادي انا حنبدل قشي وندخل نرقد، ما ديروش الحس. حق عسل، نسيت نقول لك انا ندي سرير اللي هنا على خاطر عجبني، وانتي روحي للسرير التاني مع الجدة لداخل. وشنو يا لالا في احلامك داخله تصرفي وتشرطي؟ انا طالبه هنا وندي هذا السرير. بصح انا شفته قبلك. وانا شكون يضمن لي بلي انتي شفتيه قبلي؟ سكتي انتي وهي، ما تبقاوش ترحوا فوق راسي ما نرقدش. هيا ماركي ماركي هذا البيت، واش تستنى؟ لا وشي هذا؟ كيف تضيع بيت كيما هكا؟ رايا نسكت علينا بلا حس، بابك راقد. تفضلي حضرة المديرة، كاينة حاجة؟ ايه نعم بنتي، تقدري تفرقي هاد السيناريوهات على الفرقة المسرحية اللي جات اليوم؟ اكيد حضرة المديرة، ما كاش مشكل. عسل، علاه تحلي الباب على الغرباء؟ شحال مرة وصيتك؟ بصح انا المديرة عادي. لا مش عادي، مديرة قليلة الادب. جدة وش بيك؟ وش ديري؟ عسل، هادي جداتك الله يبارك، تما هادو عايلتك. ايه للاسف عايلتي. للاسف عسل، انتي محرومة من الصرف شهر كامل. هيا خرجوا نهبطوا نتعشاو مع بعضانا. وش بيهم هادو ما يخرجوش؟ راني مت بالشر. وانا تاني عصافير بطني تزقزق. هذاك التليفون تاعي واش يدير عندك؟ عسل البصل، جيبي الماكلة، طاح لي السكر وطلعت لي la tension والمعدة تفلقت. اسكت عليا بلا كدب، انت مانيش قعدت لك دركا. وشي هذا؟ وش بيه الفريجيدار معمر برفيس؟ جدة اكيد هادي انتي، هادو عمايلك. ايه يا بنتي، انا طلبة مساكن يجوعوا في الليل وهم يحطوا لهم في الجي، لازم لهم الرفيس مليح للنظر ويزيد يقوي الذاكرة، واهم حاجة في الحياة الرفيس. استغفر الله يا ربي، انا ناكل اندومي واللي حاب نقليله العظام يتفضل يقول لي. زعما وش كاين ورا الباب هذا؟ خليني نشوف. ياي عسل، لقيت كنز. واش لقيتي؟ لقيت حلويات. لا يا نطليان، واش ديري؟ اهبطي من فوق ال potager ولا نقول ماما بلي تاكلي في الحلوى وعبالك واش يصرالك. لا عسل البصل، قصدي عسل اختي حبيبتي الغالية، ما تقوليش لماما راني هابطة. بسم الله الرحمن الرحيم. وليدي علاه ما راكش تاكل؟ جدة انا حنقلي العظام كل يوم ناكل فرفيس، حنتقياه. وانا قلت لك اقعد كل الرفيس. جدة اني قعدت صاي، ما تقلقيش. احترم القوانين كل الرفيس في المغرف. ها جدة شوفي. وابتسامة شريف. الدنيا ظلامت وكامل رقدوا. ايه حقا ما لازمش نتنفس، الاكسجين هنا بالصوارد، يا ربي زرقت، خليني نخرج لل couloir ونجم هوا بلاش. بالسيف لقيت اكسجين بو بلاش. اوف والله الجو هنا مليح وغير هما ظالمين، وزيد هاد الكنابيات مريحين، خليني نتكا شويه ما يصرى والو. آدم هادي بالك المستشارة. لا لا هادي أكيد تمثال تاع شيخوخة. واش هذا الحس عصباح؟ واش كاين؟ خليني نروح نشوف. ها، وش بيهم هادو واقفين هنا؟ واش راه صاري؟ سمحوا لي دقيقة، خليني نفوت. الجدة، واش ديري هنا؟ نوضي، راكي فضحتينا. بنتي، واش كاين؟ بدا العرس؟ وش من عرس جدة؟ اليوم المسرحية، علاه راكي راقدة هنا؟ يا بنتي، خرجت نشم هوا بلاش وداتني عيني. هوا بلاش؟ تحكي صح؟ ودوك انا نقعد نستنى في الطابور هذا، راني مرة كبيرة، في الحق ندخل قبلكم، طلاب قليلين ادب. جدة، صبر شوية، الطفلة قريب تخرج. انتي علاه لصقة فيا؟ بعدي، فيك ريحة العرق. ماما، واش تقولي للطفلة مسكينة؟ سكتي، فضحتينا. كانوا واجدين؟ نقدروا تبداو المسرحية. حضرة المديرة، جدتي ما كانش، خليني نروح نحوس عليها ونجي. يا وليدي، صورني مع الفيس. تفضلوا كلوا رفيس، يقوي النظر ومليح للمخ، وانتوما تاني. جدة، وش راكي ديري هنا عند الجمهور؟ هيا للمسرحية بات مثلي. يا بنتي، المسرحية تروح والرفيس يبقى. غير ما تعبوش رواحكم، انا حنكون نجم المسرح. ايوه ايوه، زيد وحده، زيد وحده. استناي بنتي، خليني نسقسيه. لا يان، ما تجريش، دوك تطيحي. ماما، واش تقولي؟ عمي، عندك شيكولا نمدها البطبطة؟ شكون بطبط؟ الدمية نتاعي، قصدي بنتي تموت كون ما نوكلهاش. هذا جزء من المسرحية؟ لا. يا ربي، نسيت السيناريو. حق، انا عندي الزهايمر وما حفظتوش اصلا، كيفاش ندير دركا؟ ها، لقيتها لقيتها، احنا بكري كنا نقراو بلا جامعة اصلا. شفتوا كي ضحكتوا؟ دوك نزيد نقول لكم على نكتة. قال لك زوز راحوا للبحر، واحد عام وواحد شهر. جدة، هذه نكتة قديمة وتافهة، مستحيل تولي مشهورة، غير ما تحاوليش. شكرا شكرا لكم أعزائي الطلاب. نقدم شكر كبير للفرقة المسرحية وخاصة جدة اللي ضحكتنا بزاف في هذا اليوم، ونتمنى يشرفونا في أي مسرحية تانية. شكرا لكم وتصفيقة حارة عليهم. جدة، مانيش مأمنة، الجمهور حبوك بزاف وليتي مشهورة عندهم، ياي. قلت لكم يا بنتي حنولي نجمة المسرح وانتم ما صدقتونيش. واو جدة. من فضلك الجدة، نقدر نتصور معاك؟ وانا. وأنا تاني طبعا. يا أعزائي الطلاب، كل واحد يصور معايا، يلا بالواحد. جدة جدة. شكرا لكم كامل طلابي وأعزائي المشاهدين، استناو الجدة في الجزء الثالث. في الحق نكون أنا نجم المسرح، أنا صاحب الفكرة، سمعتوني سمعتوني، أنا نجم المسرح. يا ربي، غدوة أول يوم جامعة، إن شاء الله يفوت على خير.